درود شنوندگان گرامی، شهر خبرهای این ساعته را مستقیما روی موج رادیوی موجیر میشنوید. امروز شنبه 11 فوریه 2020 سال است. صحنه‌سازی خود با زبان معمولتر پرانک برای کرامت‌الله جبارов شهروند تاجیکستان میتواند به 5 سال زندان مبدل گردد. سبب این را مقامات در آن می‌دانند که کرامت‌الله جبارов شهروند جمهوری تاجیکستان در داخل متروی شهر مسکو موج رادیوی موجیر میشنوید. امروز شنبه 11 فوریه 2020 که اوج گرفته کرونا ویروس مردم را می‌ترساند و ترتیبات جمعیتی را در نقلیات زیرزمینی به هم می‌زند. از این رو دادگاه ناحیه چرموشینسکی شهر مسکو روسیه کرامت‌الله جبارов را با اتهام اوباشی در متروی مسکو به حبس پیشکی گرفته. مقامات تفتیشاتی در نسبتش با ماده اوباشی کدکس جنایتی فدراسیون روسیه پرونده جنایی آغاز نمودند. یک صحنه‌سازی خود پرانک تا کجا میتواند که به کشودن پرونده جنایتی سبب گردد؟ در این خصوص وکیل دفاع الکسی پوپوف میگوید که گمانبر شونده کرامت‌الله جبارov با این عمل خویش نه مسافرین داخل مترو و نه یگان به مالکیت دولتی و جمعیتی ضرر رسانیده است. او تنها با این رو دقت مقامات را با پیشگیری از پهن‌شوی این ویروس خطرناک خواسته است جلب سازد. از این رو در اینجا سبب نمیبینم که برای تفتیش عملهای کرامت‌الله جبارov در دایره ماده اوباشی کدکس جنایتی فدراسیون روسیه. اما این نواد سخنگوی وزارت کارهای داخلی روسیه ابراز داشته است که در نسبت کرامت‌الله جبارov تفتیش آغاز گردیده و او در اساس قرار دادگاه تا 5 مارس سال روان در حبس پیشکی میماند. بعد از تفتیش پرونده جنایتی در نسبت کرامت‌الله جبارov دادگاه به چه خلاصه خواهد رسید این حالا معلوم نیست، لیکن از حالا مشخص این است که آن ماده‌ای که این شهروند تاجیکستان را مقامات حفظ حقوق مسکو گمانبر می‌دانند از جریمه هنگفت تا به محروم ساختن از آزادی به مهلت از 5 تا 8 سال را در بر می‌گیرد. خبرهای روز را ادامه می‌دهیم. 54 شهروند تاجیکستان از جمله 45 دانشجو از شهر ووهان جمهوری مردمی چین که مکان اساسی سرزدن تاج ویروس گردیده بود بعد دوشنبه برگردانیده شدند. هواپیمای شرکت سامون ایر که دیروز با این مقصد به چین پرواز کرده بود صبح امروز ساعت 6 در فرودگاه نظامی عینی واقع در 15 کیلومتری شهر دوشنبه فرود آمده است. در این باره اگنتی ملی اطلاعات تاجیکستان خبر داده بود. شهروندان جمهوری تاجیکستان را که از منطقه سرزده کرونا ویروس شهر ووهان چین با یک پرواز چارتری در اساس موافقه حکومت‌های هر دو جانب برآورده شدند، آنها را در طیاره کارمندان تیب و متخصصان کمیته حالت‌های فوق‌العاده و مدافع گراژدنی نزد حکومت جمهوری تاجیکستان نیز همراهی کردند. در همین حال وزارت تندرستی و حفظ اجتماعی اهالی تاجیکستان خبر می‌دهد که این شهروندان در طول 2 هفته در کرانتین تحت نظارت طبیبان قرار می‌گیرند. تا به حالت روز 7 فوریه سال جاری در تاجیکستان 645 نفر را که از میانه‌های ماه ینور از چین به تاجیکستان وارد شدند مقامات تحت کرانتین 14 روزه گرفتند که در میان آنها دانشجویان، صاحبکاران و 47 شهروند جمهوری مردمی چین نیز میباشند. نشر خبری را مستقیما میشنوید. پرزیدنت جمهوری قرقیزستان با صادر یک فرمان ژنیش رزاقوف معاون سروزیر این کشور را از وظیفه سبکدوش کرد. اسم ژنیش رزاقوف برای بسیاری ها آشناست چون وی در برابر معاون سروزیر بودنش همچنین رهبر کمیسیای جانبی قرقیزستان اوی به معین کردن خط مرز تاجیکستان و قرقیزستان را بر عهده داشت. ژنیش رزاقوف چند مرتبه با جانب تاجیکستان اوید مسئله تعیین علامتگذاری مرز دو کشور دیدار و ملاقات انجام داده است. اما میانه‌های ماه ینور یک گروه فعالان قرقیز دست به گردهمایی آسایشته زده در نزد پارلمان این کشور با صدا دادن استعفا به ژنیش رزاقوف جمع شده بودند. بعد نیز چند از وکیلان پارلمان قرقیزستان ژنیش رزاقوف را بنا به کندی پیش رفتن مسئله تعیین علامتگذاری مرز دولتی میان تاجیکستان و قرقیزستان گناهکار کرده بودند. خدمات مطبوعاتی پرزیدنت جمهوری قرقیزستان می‌نویسد که پرزیدنت قرقیزستان سورونبای ژینبکوف فرمانی را امضا کرد که طبق آن استعفای رزاقوف ژنیش پارپیویچ قبول کرده شده طبق عریضه از وظیفه معاون سروزیر آزاد کرده شد. رزاقوف از ماه اپریل سال 2018 به حیث معاون سروزیر فعالیت میکرد. سبب‌هایی که او را به نوشتن نامه استعفایی وادار کرده است رسما خبر داده می‌شود.
шунавандагони азиз, бармегардем сари мавзӯи коронавирус. олимони чин ошкор карданд ки давраи карантинии коронавирус ё худ тоҷвирус аз вақти сироятёбӣ то пайдоиши нишонаҳо 24 рӯз буда метавонад. дар ин бора маркази матбуотии созмони милали муттаҳид хабар медиҳад. пештар созмони ҷаҳонии беҳдоштӣ давраи карантиниро 14 рӯз гуфта буд. вобаста ба ин созмони ҷаҳонии беҳдошт имконияти тағйир додани тавсияҳоро дар бораи шартҳои карантини одамоне ки бо шахсони сироятшуда дар тамос буданд баррасӣ мекунад. муаллифони таҳқиқот маълумоти 1,1000 беморро аз 522 беморхона дар 31 музофоти чин санҷиш гузаронида ба ин хулоса омаданд. ба гуфтаи онҳо дар аксари ҳолатҳо давраи хуруҷи вирус 3 рӯз аст, аммо дар баъзе ҳолатҳо нишонаҳои беморӣ метавонад зудтар ва пас аз 14 рӯз низ ба амал ояд. тибқи маълумотҳо то субҳи 11 феврал шумораи фавтҳо аз сирояти коронавирус дар чин 1018 нафарро ташкил додааст. дар як шабонарӯзи ахир фавти 108 бемор ба қайд гирифта шудааст. шумораи умумии мубталоён ба коронавирус 2478 нафар афзуда 42600 нафарро ташкил додааст. инчунин зиёда аз 4000 нафар шифо ёфтаанд. идомаи хабарҳои рӯзро мустақиман рӯи мавҷи радио нафарро ташкил додааст. дар як шабонарӯзи ахир фавти 108 бемор ба қайд гирифта шудааст. шумораи умумии мубталоён ба коронавирус 2478 нафар афзуда 42600 нафарро ташкил додааст. инчунин зиёда аз 4000 нафар шифо ёфтаанд. идомаи хабарҳои рӯзро мустақиман рӯи мавҷи радио нафарро ташкил додааст. дар як шабонарӯзи ахир фавти 108 бемор ба қайд гирифта шудааст. шумораи 1000 нафар шароит фароҳам хоҳанд сохт. нақшаи тасвиқи афзуда 42600 нафарро ташкил додааст. инчунин зиёда аз 4000 нафар шифо ёфтаанд. идомаи хабарҳои рӯзро мустақиман рӯи мавҷи радио нафарро ташкил додааст. дар як шабонарӯзи шуморо бо як эълон низ ошно хоҳем сохт. шоми ҷумъа 14 феврал соати 18 ба вақти Москав дар студияи марказии радиои муҳоҷир пахши мустақими барномаи ҳуқуқи шумо бо иштироки ҳуқуқшиносони соҳаи муҳоҷират доир мегардад. шумо метавонед саволҳои худро вобаста ба ҳолати гирифтани манзили иқоматӣ буду бош дар қаламраи Федератсияи Русия ба расмият дарории ҳуҷҷатҳо тибқи талаботи қонунгузории меҳнат ба кор даромадан ва аз кор хориҷ гаштан, гирифтани музди меҳнат аз корфармо ва соати 18 ба вақти Москав дар студияи марказии радиои муҳоҷир пахши мустақими барномаи ҳуқуқи шумо бо иштироки ҳуқуқшиносони соҳаи муҳоҷират доир мегардад. шумо метавонед саволҳои худро вобаста ба ҳолати гирифтани манзили иқоматӣ буду бош дар қаламраи Федератсияи Русия ба расмият дарории ҳуҷҷатҳо тибқи талаботи қонунгузории меҳнат ба кор даромадан ва аз кор хориҷ гаштан, гирифтани музди меҳнат аз корфармо ва соати 18 ба вақти Москав дар студияи марказии радиои мустақим доир мегардад. занг зада ба суолҳои худ ҷавобҳои мушаххас гиред. фаромӯш насозед пахши мустақими барномаи ҳуқуқи шумо шоми ҷумъа 14 феврал соати 18 ба вақти Москав оғоз мешавад. ба расмият дарории ҳуҷҷатҳо тибқи талаботи қонунгузории меҳнат ба кор даромадан ва аз кор хориҷ гаштан, гирифтани музди меҳнат аз корфармо ва соати 18 ба вақти Москав дар студияи марказии радиои мустақим доир мегардад. занг зада ба суолҳои худ ҷавобҳои мушаххас гиред. фаромӯш насозед пахши мустақими барномаи ҳуқуқи шумо шоми ҷумъа 14 феврал соати 18 ба вақти Москав оғоз мешавад. ба расмият дарории ҳуҷҷатҳо тибқи талаботи қонунгузории меҳнат ба кор даромадан ва аз кор хориҷ гаштан, гирифтани музди меҳнат аз корфармо ва соати 18 ба вақти Москав дар студияи марказии радиои